اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان اگر ما شما چاریں، اودا ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، اغتنم خمسا قبل خمس۔ پنچ چیزاں، پنچ چیزے آئیگا چہ پیسر غنیمت بسمجھے۔ یعنی پنچ چیزے کمزوریاں چہ پیسر کہ شمئے توکا پنچیں کمزوری بیایاں، تو آ کمزوریاں چہ پیسر وتی آ حالتا بہتر بسمجھے۔ چہ پنچیں چیزاں چہ یکے شبابک قبل ہرمک، وتی جوانیا، وتی نوجوانیا اور وتی مزن دستیا اور وتی مضبوطیا پیریا چہ پیسر قدرا بکنے اور پیریا چہ پیسر، کمزوریا چہ پیسر وتی جوانیت قدرا بکنے۔ مطلب اے نہ کہ وتی جوانیتا ورگ مہ ورے، وتی جوانیتا کمزور بکنے، نہ۔ مطلب اشی کہ وتی جوانیتا چہ فائدہ چست بکنے۔ تو یک نوجوانی ئے، تئی جوانی اگر اللہ دین خاطرا کارا بیئے، توحید واسطہ کارا بیئے، وتی جوانی توکا علم توکا بیائے، عمل توکا بیائے، یہ اللہ تبارک و تعالی پسند ایں۔ پرچہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یہ اسلوب، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یہ طریقہ یک بلائیں اہمیتی داری۔ آ عبادتا، آ نیکیا تو جوانی توکا کہ کت کنے، آ نمازا تو جوانی توکا ونت کنے، آ قرآن تلاوتا تو جوانی توکا ونت کنے، اور آ علما تو جوانی توکا سکت کنے، پیراں سالیا ای وڑ بیت نہ کن۔ تو چمش اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ وتی جوانی تا قدرا بکنے پیراں سالی آئیگا چہ پیسر۔